بسم الله صلوات پڑھو پڑھو صلوات نہیں بابا سے بلند صلوات پڑھو بھائی ہم ٹھیک ہے کمال ہے تھینک یو کوئی بندہ پوچھے آپ پوچھے بھائی مولا کے عزادار احمد آغا خان ہے پوچھو کلا بلوی بھائی وہ پہلے صلوات دی بنیاد رکھی آ تے پھر قصیدہ پڑھ لگا کیڑی بی بی اے جیڑا پہلا صلوات دی بنیاد تے پھر قصیدہ پہلی صدا تے تیرا ہاتھ اٹھنا چاہیے ہے پڑھ بسم اللہ صلوات پڑھو میرا دونوان فقیر ہے تیرا ہاتھ جیڑا بلند نہیں ہویا کیا بات ہے شادی مولا دی قسمیں انجھے لگتا جی میں لاہور بھی پڑھوں کیا بات ہے یاد پڑھ مجمع سلام پڑھ بسم اللہ صلوات پڑھو میرا جنوان حدیجہ ہے پڑھ بسم اللہ صلوات پڑھو میرا جنوان حدیجہ ہے پڑھ بسم اللہ صلوات پڑھو موجود نے انہاں دی موجودگی دے وچ مینوں غازی دی قسم ہے میں زندگی دے دواں لیکن سانی نہ دواں ایڈی قیمتی سانی ہے جے تسی مول پاتا تے میری نسلاں تھوڑیاں مقروض ہو جان گیاں میں وعدہ کر کے جا رہا جدوں بلائے گیو میں سلوک مار داواں گا میری سانی دی قیمت دے دیو پر بسم اللہ کیا بات
بسم اللہ مولا پتراں دی زندگی دراز فرمائے رزق وسیع دے وے ذرا جملہ محسوس کرو کی آکھیا ہے ہر مشکل وچ سرور دینا حضرت عمران رضی اللہ ہے ہر مشکل وچ سرور اللہ رنگ لا اللہ اس کا اضافہ فرماوے ایک گل سنا لواں ایک دیہاڑے نا ایک دیہاڑے عرب دے کمی تے بدماش بھوکدے ہوئے بی بی دے بوئے تے آگے ایدی محمد نو باہر بھیجو آئے آئے محمد نو باہر بھیجو میری سین چل دے نا میری سین پردہ کر کے دروازے تے آئے ذرا محسوس کرو بی بی فرمایا کون ہے ایدی میں فلاں ابن فلاں بی بی ایدی منہ بند کر او ہی ہے نا جدی ماں میرے پانڈے تو دی رہی ہے پتہ نہیں کہنے جملہ وصول کیتا تے کہ سر بلند گیا ہے مشکل وچ سرور دینا حضرت عمران حدیجا ہے ہر مشکل وچ ایک شیر پڑھا کر دو ایک شیر پڑھ دو بھائی اچھا لو پڑھ دینا لو بھائی پڑھ دینا شیر سرور دینا حضرت عمران کون بی بی اس وجہ میں کی تعارف کرواواں اے اللہ شان والا
بھی آخنا سید ضرور میرا ساتھ دے وے تے امتیاں تے بول ہی پینا ہے نا نوکراں دا تے کام ہے مالکاں دی شان تے واہ واہ کرنا این دی گل ہے مولا دا واسطہ ادا اللہ شان ودایا او کیڑا شان ہے جڑا ساریاں بیبیاں تو وکھرا ودایا آؤ میں دلیل دیواں ادا اللہ شان ودایا اللہ بڑے دن کے دراز کیا بات ہے یار کیا بات ہے مولا تمہیں سلامت رکھے بڑی مہربانی جناب بسم اللہ بڑی مہربانی جناب میں تے